ها ڪرچو ڏي حال احوال، ڪيئن ٿو محسوس ڪرين؟ سائين بس باقاعده سٺو محسوس ٿو ڪيان. هي اهڙي جڳهن تي زندگي ۾ ڏٺيون ئي نه. مري وياسي ڳوٺ ساڳ پليء تي مري وياسي، هتي هاڻي الله جا ڪرم آهن، پنهنجو گهمندا ڦرندا کائيندا پيئندا ٿا وتون ڀا. دبئيء زندگي سيٽ ڪري ڇڏيئي نه. باقاعده سيٽ آهيون، ڏس فٽنگ ڏس ڪيڏا سيٽ آهيون. ڪجهه ڪمائي نه ڪمائي پر ڄڻ هن ئي ڳالهه وانگي گهمڻ ڦرڻ دل تي ٿي ها. رپيو به کيسي ۾ نه هجي پر دشمن تي داغ هئا نه سارو سوٽ ۽ پينٽ ۽ بوٽ. واه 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 ڪرچو واه. عزت ڪئي آ باقاعده. واه ڪرچو واه ڪرچو هي ڪهڙي جڳهه تي بيٺو آهين تون هتي دبئي جي ڪهڙي جڳهه وڏي حسين جڳهه آهي هيء. ٻڌائيندم ته ڇو ته وري ٻيا نه ٽرڙائپ ڪن مون وانگر اهي نه اچي وڃن هتي ان ڪري جڳهه نه آهي ٻڌائڻي لالا هي جڳهه پنهنجي معنيٰ سيڪريٽ. واه ماشاء الله توکي پينٽ شرٽ ٺهي اٿي ڪرچو ها. زندگيء ۾ پهريون چڪر آ سوٽ ۽ بوٽ ۽ ڪرچو. واه اڙي واه نصيب. واقعي يار ڪرچو تنهنجي ڳالهه بلڪل صحيح آ بوٽ پينٽ واه واه هو ته ڳوٺ جو پوتڙو ٻڌل هوندو هئي. پوتڙو هاڻي به پنهنجي روم ۾ پوتڙو ئي پيو هوندو آ پر ٻاهر نڪرون ٿا ڪڏهن ڪڏهن ته پوء ائين سوٽ بوٽن تي جيئن معنيٰ هاڻي ڏسن ٿا ماڻهو پيا نه ته اهي به وري هليا ٿا اچن ته واه اسان به هيڏانهن وينداسين ڪرچو هلي. واه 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 ڪرچو واه ڪرچو دبئي کي گهميو ته تو گهميو يار وڏو مزو ورتو اٿئي جهڙو اسٽينڊرڊ the ها. وڏا اسٽينڊرڊ رکيا آهن نه. اها خبر ڪنهن کي به ناهي ته ڪم ڪهڙو ڪندو آهي. واه واه ڪرچو هي جڳهه ته يار تمام بهترين آهي جاتي تون اسان کي هٿ آيو آهين. ماشاء الله گهمندو به اهڙي جڳهن تي آهيان وڏا پئسي وارا ماڻهو آهيون جاتي به گهمو. واه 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 هتي ڪيئن لنچ ڪرڻ آهي يا ماني کائڻ آهي؟ جي بچائي ته پيٽ ڀريو جي نه ته پوء وري بک تي ته هونئن ئي آهيون نه خبر ڀلا ٻين کي ناهي. اسان ائين جان هوندو آ. پيج کي لائيڪ ڪيو دوستو پيج کي لائيڪ ڪيو يوٽيوب کي سبسڪرائيب ڪيو ۽ ڪمينٽس ڏيو مون سان پيار ڪيو مان به توهان سان پيار ڪيان.